सच्चो सतराम। कृपया इस चैनल को सब्सक्राइब करें और बेल आइकन को प्रेस करना ना भूलें। धन्यवाद। सच्चो सतराम। جڏهن سک جا ڏينهن ايندا آهن پوء به اسان پنهنجو پاڻ کي ٽينشن ۾ رکندا آهيون ته مون کي ڪٿي وڃڻو آهي، ڪٿي کائڻو آهي، ڪٿي هلڻو آهي، غلط پاسي وڃڻو آهي، چڱي پاسي وڃڻو آهي. اسان ايترا ته ٽينشن پيدا ڪندا آهيون جو اسان سک ۾ به سک نه وٺي سگهندا آهيون. جيڪڏهن اسان کي سک ۾ سک وٺڻ جي ڪلا اچي وڃي، سک جي ڏينهن ۾ اسان کي سک پائڻ جي ڪلا اچي وڃي، اسان جي جيون ۾ دک نه ايندو آهي. جيون ۾ دک ايندو ئي تڏهن آهي، جيون ۾ دک ستائيندو ئي تڏهن آهي، جڏهن اسان سک ۾ سڪون نه پائي سگهندا. اهو هڪڙو مثال آهي. اسان جي شهر سنڌ ۾ اهو کاهي جو، کاهي جي ڀر ۾ جهنگل آ، درياء جو آ، ڪنارو سڄو ڪچو آ، جهنگل آ. ان جهنگل ۾ هڪڙو شير آيو. اهو ميرن کان ڀڄي ڪري جهنگل ۾ هليو ويو ٻه شير ۽ شير ايڏو هوشيار هو، جيڪو به ان جي رستي سان ويندو هو، شير ان کي کائي ڪري پورو ڪندو هو. ۽ ان جي لاء انهي وقت گورنمينٽ ڪيڏا شڪاري تعينات ڪيا، ڀئي انهي شير کي مارو، انهي ڪيترا ماڻهو ماريا ويا ته هو جيڪو شڪاري وڃي اهو شير ايڏو هوشيار هوندو ته شڪاري جو شڪار ڪري ڇڏيندو. انهي ڪري انهي رستي سان چڱو ڀلو ويندو ئي نه. هو قدرتي کائي هڪڙو بيمار ٿي پيو. جيڪو انهي وقت حڪيم هو، اهو وري ٻئي شهر ۾ رهندو هو، اتي هيو نه. هو بيمار هو ڏاڍو. هاڻي هن کي چيائون ته هاڻي بيمار ڏاڍو ٿي پيو آهي، هن جي لاء دوا کپندي آهي ۽ دوا جي لاء هن کي ٻئي شهر ۾ وڃڻو هو ته هر ڪنهن جو وچ ۾ شير آ رستي ۾ ڪير ويندو، ڪوئي وڃڻ لاء تيار ئي نه هو. تڏهن اتي هڪڙو شخص هو بخشو، ان جو بخشومل نالو هو. هن چيو ٺيڪ آ مان وڃان ٿو هن جي لاء دوا ٿو وٺي اچان. ان کي سڀني گهر وارن ڄڻ روڪيو ڀئي تون ويندين جيڪو هي ويندو آ شڪاري ان کي شڪار ڪري ڇڏيندو آ تون ڪيئن ويندين؟ چيو مان سچي سائين جو نالو وٺي ڪري مان ويندو ڀئي شهنشاهه ستگرو حضرت رام داس ڀلي ڪندو مان ويندو. ۽ هن چيو مون تي يقين آ مالڪ مون کي بچائيندو مون کي شير ڪجهه نه ڪندو بس جيڪو به آهي. هو ڏاڍو پيار وارو محبت سان چڱو هلندو. هميشه هو سچي سائين جي نالي تي خوش رهندو هو ۽ جيئن هو ٻئي شهر ۾ وڃي پيو ان جي لاء دوا وٺڻ ته جيئن جنگل جي وچ تي آيو ۽ سامهون شير آيو. هاڻي جيئن شير آيو ته اوٻر دوٻر نه ڪئي، رستي تي اتي ئي ويهي رهيو. ۽ اتي ئي سڪون سان اکيون بند ڪري سڪون سان ويٺو هجو ۽ ان سچي سائين کي ياد ڪري پنهنجي نام کي جپي پيو. بلڪل شير به سامهون آيو سي به ويٺو هجو نه ڀڳو نه شير ته ريئڪشن ڪئي ڪجهه به نه. شير جيڪو وچ ۾ ويهي رهيو. شير به آيو هن جي سامهون اچي ڪري بيٺو. هن کي سونگهيائين هن جي چوڌاري پير هن جي ڪنڌ پنهنجو جيڪو آهي ڪلهي تي رکي شير. ۽ صاحب هن چڱي نموني ۽ ڏس ٿو هن سان جي کيڏي ۽ کيڏو مسڪرائيندو شير هليو ويو ڇڏي ويو ۽ جڏهن شير هليو ويو هي وري اٿيو ويو ته ٻئي ڳوٺ ۾ جيڪو هيو اتان هن دوا وغيره ورتي ۽ واپس کائي موٽي آيو ته سڀني هن کي ڏسي ڪري ساهه پيو ته تون موٽي ڪيئن آيو آهين؟ هن ڪجهه مهل پڇيو. هن چيو، شير ته آيو، مان اتي ويهي رهيم، ڪيم ڪجهه به نه، جيئن مان اتي ويٺو هوندو آهيان گهر ۾ يا اتي مندر ۾ جنهن مهل ويندو هوم سچي سائين جو نام جاپ ڪندو هوم، مان پنهنجو نيم سان سڪون سان کلندو ويٺو هوم، ڀئي شير آيو ۽ مان کي ڏسي اهو به کليو ۽ مون کي سڄو چيڪ ڪيائين، گهميو ڏٺو، انهي ڪري ته مان به صحيح هيم، باقي شير ته پيار ڪيو، مان سان ڪو وڙهيو به نه، نه کاڌي پنگي کاڌي، مان کي ته محبت ڪري پيو. ۽ انهي وقت جيڪي هو شهر وارا هيا، گهر وارا، سڀني چيو بابا اڳي تنهنجو نالو بخشيو هاڻي انهي سچي سائين سدگرو موٽائي ڏنو آهي ان ڪري تنهنجو نالو گربخش آهي تنهنجو نئون جنم ٿيو آهي نئون ٿي ڪري ۽ ان جو نالو گربخشو رکيو انهي کان گربخش.